في هذا الفيديو جديد في قناتكم ابروندر افيك سهام. اذا اليوم ان شاء الله في المحتوى ديال هاد لا فيديو هادي غادي نخدموا ان شاء الله درس ديال لا غرامير لي كومبليمون سيركونستانسييل دو ليو دو طون اي دو مانيير، يعني غادي نخدموا ظرف المكان والزمان والطريقه. فوالا نمشيو على بركه الله، نبداو بالقراءه ديال هذا لو باراغراف هذا ونشرحوا لكم ونجاوبوا على لي كيستيون ان شاء الله. Alors, support. Le dîner au clair de lune sera servi à 19h à 22h et les tables dressées dans le jardin. يعني العشاء تيسربيوه من 7 حتى العشاء حتى العشرة ديال الليل. و لي طابل يعني الطوابل كيحطوهم في لي جاردان، في لو جاردان يعني في الجردة. دي بلا ليجي يعني وجبات اللي هي خفيفة. vous sont préparés par les nutritionnistes يعني سبيسياليزي، يعني وجبات خفيفة اللي كيسربيوها تما تيعطيوها للضيوف ديالهم اللي داروها اخصائيون تغذيه اللي هما مخصصين يعني في التغذيه سبيسياليزي. دي بوتاج، دي سوب، لي دات، لي ليغوم، طاجين اليجي، بواسون او فور. يعني هنايا شنو كيعطيوهم؟ لي سوب مثلا هو الصوبه، يعني لي بوتاج هما الحساء، لي دات هو التمر، لي ليغوم الخضار، طاجين اليجي يعني طواجن اللي هما خفافين بخضيره بحال هكا، بواسون او فور يعني الحوت في الفران. لو تو سيرفي على كارت يعني كلشي تيخلص بلا كارت. افون دالي اولي يعني قبل ما يمشيو ينعسو، اون بتيت روندوني دان كاردور يعني كيديروا واحد الدويره فيها ربع ساعه. فيت دوسمون اي سوانيوزمون دون لي سونتيي اي اورغانيزي pour les plus courageux. يعني الناس الشجاعين هما اللي تيمشيو يديروا هاد لا بتيت روندوني. الوغ اول سؤال قالوا لنا دو كيل غوبا بارلتون دون لو تكست، يعني شنو هو لو غوبا الوجبه اللي تيهضروا لينا عليها في هذا التكست هذا. الوغ غادي نقولوا لو تكست بارل ديال على لو ديني. فوالا الوغ غادي نقولوا لو تكست parle du dîner. Voilà. Alors, à quelle heure est-il servi؟ هاد لو ديني هذا فوقاش يبداو يسربيوه؟ الوغ كيسربيوه من من 7 حتى لعياش حتى ل10 ديال الليل. الوغ غنقولوا il est servi voilà. où est-il servi يعني فين كيديروا؟ الوغ قالوا لنا في لو جاردان. il est servi dans le jardin. dans le jardin. Voilà. Alors, que propose-t-on pour le plus courageux après le dîner؟ دوك الناس الشجاعين شنو تيديروا لهم من مور العشاء؟ الوغ تيمشيو يديروا اون بتيت روندوني دان كاردور. دونك غنقول لهم اون بتيت روندوني يعني واحد الدويره خفيفه وصغيره قصيره اللي فيها ربع ساعه. روندوني ياك نكمل هنا دان quart d'heure. Voilà. Alors je remplis le tableau suivant à partir du texte. يعني غادي نعمر هذا لو طابلو هذا من خلال التكست. alors les lieux اللي عندنا في التكست مثلا عندنا لو جاردان، هذا سي ان ليو مكان. دونك عندنا لي سونتيي يعني في هذوك البلايص اللي غير حدا تما حدا لوطيل. الوغ لي سونتيي سمحوا لي كان كيحسب لي راه تيبان. الوغ لو طون باين عندنا جمله وحده اللي هي ديك من 7 حتى ل 12 حتى ل 10.
سمحوا لي. لا مانيير عندنا دوسمون، يعني كيفاش كيديروا هما لهاد الخرجه هادي كيفاش كتكون. الوغ الي فيت دوسمون اي سوانيوزمون، يعني بعنايه وغير بشويه. لا مانيير الطريقه ديالها باش دارت. فوالا. Alors, j'observe les mots et souligner et j'identifie la nature des compléments circonstanciels. هاد الكلمات اللي هما مسطرين عليهم غادي نقراوهم ونحاولوا نعرفوا واش هما compléments circonstanciels de lieu ولا de temps ou la de manière. Alors, le soir, يعني في الليل, juste après le coucher du soleil, on dresse rapidement les tables pour servir le dîner dans le jardin. Voilà. Alors, juste après le coucher du soleil، يعني من مور غروب الشمس، من مور غروب الشمس نيشان. alors شنو هذا c'est un temps، donc غادي complément circonstanciel de temps، circonstanciel de temps. alors كنرمزو ليه بالتي. on dresse rapidement، يعني تنسربيو العشاء بسرعه. alors بسرعه تنوريك الطريقه باش كنسربيو العشاء انه بسرعه. alors هادي دو مانيير غنديرو ام. خلاص. لو ديني دون لو جاردان، يعني المكان اللي كنحطو فيه العشاء. الوغ هو لو جاردان، دونك هذا سي ان ليو. فوالا. الوغ لي كومبليمون سيركونستانسييل دو طون اللي كنرمزو لها بالسي سي تي بيرمي دانديكي، يعني شنو كتورينا لو طون. il répond à la question quand. quand هي متى، يعني فاش كنبغي نسول على الزمان كنطرح سؤال متى اللي هي quand. la manière CCM permet d'indiquer la manière، يعني كنبينو بها الطريقه، هاد الظرف ديال الطريقه ياك. وشنا هي لا كيسيون اللي كيجاوب عليها هي comment، يعني كيف. voilà. alors le lieu il permet d'indiquer le lieu، يعني كنبينو به المكان. il répond à la question où. où هي أين. فوالا. alors نجاوبو دابا على السؤال اللي من تحت وهو ساهل بزاف. je mets une croix dans la bonne case. alors هنايا عندنا شي كلمات مديرينهم لينا بكتابه يعني مغلوقه. الو حنا غادي نقولوا واش هنايا عندي دو سي سي ال ولا سي سي تي او لا سي سي ام. il fait son travail avec précaution، يعني كيدير العمل ديالو بحذر. الوغ افيك بريكوسيون يعني بحذر، يعني افيك اتونسيون. دونك هادي كيبينوا لنا ما كيبينوا لنا لا مكان لا زمان. الوغ تيبينوا لنا الطريقه ديال العمل ديالو. الوغ هنايا الا بغيت هاد افيك بريكوسيون غادي نسول عليها باش بكومون il fait son travail comment او لا comment il fait son travail. d'accord. alors complément circonstanciel de manière. alors la lumière sera éteinte dans 5 minutes، يعني الضوء غادي نطفيوه من هنايا 5 دقائق 5 minutes. alors هنايا عندنا لو طون. غادي نقول لك quand la lumière sera éteinte، يعني فوقاش غادي يطفى الضوء. d'accord. alors les élèves font une sortie à la forêt، يعني التلاميذ كيديروا خرجه فين في الغابه à la forêt. donc à la forêt هذا c'est un lieu dans la forêt ou là dans la forêt. elle prend son petit déjeuner à la hâte. alors attention هاد à la hâte كتعني بسرعه ولا كتعني très vite. داكوغ. يعني كياخد لو بتي ديجوني ديالو ولا كتاخد لو بتي ديجوني ديالها بسرعه، يعني بالزربه. الوغ هادي كنسميو هذا غادي نقولوا ليه complément circonstanciel de manière. le cuisinier fait correctement son devoir، يعني طباخ كيدير العمل ديالو يعني بطريقه جميله وطريقه سليمه كوريكتومون، ما تيغش ما والو. الوغ هذا تا هو لا مانيير. فوالا. alors je relis par une flèche، يعني غادي نصل بخط. pour déterminer le on pose la question، يعني باش نهضر على لو lieu circonstanciel de lieu كنطرح سؤال où، يعني أين. complément circonstanciel de temps كنسول عليه باش بكون. et complément circonstanciel de manière كنسول عليها بكومون كيف. راه قلنا هادشي نيت في جغوتيا.
Voilà, je souligne le complément circonstanciel dans les phrases suivantes et j'indique sa nature. يعني غنسطر على غادي نسطر على لو كومبليمون وغادي نقول شنو هي لا ناتور ديالو. افاو est dans la cour de l'école. alors فين هو هنايا لو كومبليمون اللي هو هاد لا كور دو ليكول، يعني افاو كاين في الساحه ديال المدرسه. الوغ شنو نقولوا ليه هادي كومبليمون سيركونستانسيال دو ليو، ظرف مكان. الوغ il est parti en fermant la porte، يعني مشى وهو تيسد الباب، يعني il est parti comment en fermant la porte. donc هذا complément circonstanciel de manière. Sarah présentera son projet vendredi، يعني سارة غادي تقدم لو بروجي ديالها نهار الجمعة vendredi. donc غادي نقول له complément circonstanciel de temps، هذا ظرف زمن. rendez-vous dans une semaine، dans une semaine هي le complément circonstanciel de temps، يعني عندك rendez-vous في السيمانة الجاية من سيمانة. ils passeront par Marrakech، يعني دازو على مراكش، ومراكش c'est un lieu. voilà. alors نشوفوا دابا التمرين اللي موراه. je complète les phrases par les compléments circonstanciels proposés، يعني هاد لي فراز هادو غادي نعمروا الفراغات بدوك لي كومبليمون اللي هما مقترحين علينا. la famille prendra la route à 4 heures du matin، يعني لا فامي او العائله غادي تشد الطريق مع 4 ديال الصباح. les touristes se rassemblent silencieusement vers le hall de l'hôtel dans 6 heures. donc هنا غادي نديرو silencieusement، يعني لي توريست كيمشيو يعني هادئين vers le hall de l'hôtel. le hall de l'hôtel هي ديك الدخله ديال لوتيل، يعني فين غاديين لوتيل dans 6 heures، يعني من هنا 6 سوايع غادي يوصلوا لديك le hall de l'hôtel. voilà. alors nous avons passé، يعني دوزنا شنو؟ دوزنا la nuit. nous avons passé la nuit à parler doucement، يعني وحنايا تنهضروا غير بشويه. dans يعني فين؟ dans la chambre. voilà. alors هنايا عندنا les élèves pour arriver à alors غادي نقولوا le matin بعدا، يعني الصباح. les élèves marchent précipitamment، يعني précipitamment يعني بالزربه rapidement. précipitamment ما تعطيوناش البلاصه بزاف، المهم هاد الكلمه هادي لا تكتبوا هنا. pour arriver à يعني كيزربوا باش يمشيو للمدرسه. pour arriver à l'école à temps، يعني باش يوصلوا للمدرسه في الوقت. voilà. alors je produis des phrases en respectant la structure de l'exemple suivant، يعني نديرو دي فراز وحنايا ونحترموا هاد الصيغه اللي عطاونا. alors aujourd'hui je vais à l'hôpital pour rendre visite à un ami، يعني اليوم غادي نمشي للوبيتال باش نزور واحد الصديق ديالي. دابا هنا غادي نديرو بحالها سي تي، يعني غادي نديرو ظرف زمان. جو في يعني كنمشي، ظرف حداها ظرف مكان بوغ. الوغ هنايا جو في سي لو فيرب الي مصرف لو بريزون. دونك اوتوماتيكمون هاد لي كومبليمون سيركونستانسييل دو طون غادي يكونوا تا هما في البريزون، يا اما نديرو اوجوردي ولا مانتونون ولا اون سو مومون صافي ولا سو جور الى اخره. دونك غادي نقولوا مثلا مانتونون يعني انا دابا ياك je vais à l'école، ماشي l'école. هنايا صرفت درت عقلي مع صرفت مع الكونجوغيزون. alors je vais درت لو فيرب وحده. l'école هي un complément circonstanciel de lieu. علاش مشيت pour étudier ولا pour apprendre، ياك باش نتعلم ولا باش نقرا. alors pour apprendre. voilà.
الوغ مثلا نقولوا maintenant ولا en ce moment، نبدلو حنايا هاد maintenant نقولوا en ce moment ياك، في هذه اللحظة. je vais au marché يعني نمشي للمارشي. pour faire des courses يعني باش نتقدى. pour faire les، ونكمل هاد الكلمة هنايا courses. فوالا. الوغ من بعد نقولوا مثلا aujourd'hui je vais à Rabat، مثلا غنمشي لغابة. نديرو ce jour هذا اليوم. ce jour هي aujourd'hui. je vais à Rabat pour rendre visite دائما كنغلط، كيحسب لي راه كتصور الكاميرا، راه كتصور ولكن انا الكتاب راني مكحزاه، حتى كنرد البال. pour rendre visite à ma tante ولا à mon frère à ma tante par exemple. فوالا بارك علينا. الو ما قالوا لنا جو برودوي دي فراز، ما قالوا لناش شحال من فراز. حنا درنا 3 فراز، ها هي الاولى الثانيه الثالثه. D'accord? Alors, je prépare mon projet. Je produis 3 phrases que je peux utiliser dans mon dépliant en employant les compléments circonstanciels. Par exemple, il faut aller chez le dentiste chaque année. يعني نديرو حنايا شي جمل بحال هكا، شي نصائح مثلا ممكن نعطيوها للناس باش يحافظوا على الصحة ديالهم، ونستعملوا les compléments circonstanciels. مثلا نقولوا il faut se brosser les dents après chaque repas. D'accord? Il faut se brosser les dents يعني خصنا نحكو سناننا. il faut se brosser les dents après chaque repas. Alors après chaque repas راه هي le complément circonstanciel de lieu de temps. D'accord? Alors مثلا نقولوا il faut se réveiller tôt pour aller à l'école يعني خصنا نفيقوا بكري باش نمشيو للمدرسة. alors نقولوا مثلا il faut se réveiller tôt ياك pour aller à l'école. voilà. مثلا نقولوا il faut faire correctement les devoirs يعني خاصنا نديرو les devoirs ديالنا، وهنايا استعملت correctement. c'est un complément circonstanciel de manière. il faut faire correctement les devoirs. voilà. نقدروا نزيدو جمله واحده اخرى مازال لينا هاد السطر هذا. مثلا يفو نقولوا il faut jouer sagement يعني نلعبوا بادب، ما نديروش البساله. فوالا مي شيغ زيليف، نتمنى تكونوا فهمتوا مزيان معايا هاد الدرس هذا. نتلاقى بكم ان شاء الله في فيديو الجاي مع دروس جديده باذن الله. au revoir mes chers élèves.